دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں بلوچی زبان ءِ ورنائیں شاعر خالق ارمان ءِ شاعری ءِ باروا۔ مارا دریا وتی پاداں بر گوں، چولے ءِ لنککاں نوں ما گپتا۔ اے کہ استیں خالق ارمان ءِ شاعری دریا سبزیں بازارے کہ ما آئی ءَ وانشتی نگاہ ءَ چاریں کہ خالق ارمان وتی شاعری ءِ تہا چے گوشی۔ دریا سبزیں بازارے خالق ارمان ءِ شعری دفتر ایں۔ ارمان ءِ شاعری گوں وتی شعری ربیت ءَ ہمگرنچ انت و اے ربیت محکم انت۔ گوں لبزانک ءِ کلاسیکی ربیتاں ہمگرنچیں شاعر گیشتر شاعری ءَ پہمیت و وتی درانگازی ءَ جوانتریں رنگے ءَ کت کنت۔ گوں کلاسیکی ربیتی ہمگرنچی ءَ ابید ارمان ءِ شاعری نوکیں زمانگ ءِ ہوں بدن ءَ ساہ کشیت و زندگی کنت۔ ارمان ءِ شاعری چہر و چیدگانی زبان ءَ گپ جنت۔ بنی آدمی زند ءِ تہا لبز رسانک ءِ کار ءَ دئینت، بزاں ابلاغ کننت، کمیونیکیٹ کننت یکے دومی ءَ گوں۔ لبز چو سنگ ءَ یک جاگہے کپتگیں چیز نہ انت کہ سالانی سال یک جاگہے کپتگ انت۔ ہار و طوفان آہاں لیٹ دئینت و دگہ جاگہے ءَ سر کننت، بلے آہانی رنگ و دروشم بدل نہ بنت۔ لبز ہر وہد و زمانگ ءَ وتی شکل و دروشم ءِ بدلی ءَ ہوار وتی معناہاں ہوں بدل کننت۔ چہر، شبین و چیدگاں نوکیں مانا بکشنت۔ انچو کہ اے آر داد ارمان ءِ پیشگال ءَ نبشتہ کنت۔ ڈاکٹر اے آر داد گوشیت کہ ارمان ءِ گورا لبز بزانت بلد ءِ مانا ءَ گوں دیما نیاینت۔ آہانی مانا ہمیش انت کہ سیاہگ بزاں متن ءِ تہا انت۔ شعر ءَ دلگوش کنت ارمان ءِ کہ شپ چو گوانزگی پاسے برانز مالتا روچا، گلزمین سہارانی جنگلے کہ سہرا انت۔ ادا و شپ و گوانزگی پاسے ءِ مشبہ و مشبہ بہ ءِ گپا و بل، ایشی ءِ تہا چنچک آزمودہ کاری مان، لبزانی چیدگی دنیا وت انچیں دنیائے کہ ہمے دوئیں بندانی سرا یک سرجمیں کتابے نبشتہ بوت کنت۔ ایشی ءِ تکنیک ءِ سرا، شبین ءِ منزل و جاہ ءِ سرا، چیدگ سازی ءِ سرا، گلزمین و جنگل ءِ چہر ءِ سرا، شعر ءِ تہا صنعتکاری کنگ ءِ، شعر ءِ رسانک ءِ مردم دگہ دنیا ءَ سر کشیت۔ منی اے لہتے گپانی ایوکا مقصد ارمان ءِ اے کتاب ءِ یک پجارے۔ اگن ارمان ءِ یک یک شعری ءِ صدانی حساب ءَ جتا جتا تکانی سرا گپ بوت کن۔ اگن مردم ہورت نگاہی ءَ بچاریت تہ لبزانی راستیں مانا و بزانت و امکان ءَ چیدگی درشانداب ودی کن۔ وہدے لبز کہ چیدگے بزاں علامتے یا سمبلے جوڑ بیت، اودا وتی درشانی ءَ گوں تواناہیں وڑیا کت کنت۔ شعری چیدگ گوں بنی آدم ءِ جیڑگ و اندری باہنداں سرکش انت۔ چوناہا لبزانی چیدگی رنگ و دروشم ءِ کارمرزی وت یک جتائیں ساچشتی ہنرکاری۔ ہمے کہ شانتلے لیلو بنالیت، کہیری شاہڑے گوانزگ کناں من۔ چہری رنگ و دروشما بچارئے کہ چیدگی رنگ و دابا خالق ارمان گوں ربیتاں الم ہمگرنچیں، بلے لبزاں چو ربیتی رنگا یکیں کالب تہا ایر نہ کنت۔ خالق ارمان لبزانی ایر کنگ ءِ جاگہ ءَ زانت۔ ارمان لبزاں بستار دئیگ ءَ زانت۔ آ تریں چہر و شبینی رنگ ءَ بہ بنت یا چیدگی بزاں علامتی رنگ ءَ۔ لہتے شوانگی لیکو بزگلانی گٹا بند، لہتے شعر جاگہ دئے گریتگیں نل ءِ درپا۔ وہدے لبز ماں شاعری ءَ علامتی رنگ ءَ کارمرز بنت، تہ آہانی بستار و ارزشت ایوک کنایہ و اشارگانی رنگ ءَ نہ بنت۔ آ ہما راستیں ندارگ ءَ پیش دارنت کہ آہاں چم گندنت و سما مارنت، آہانی درانگازی ءَ کننت۔ آ ہمے لبزانی اصلیں بزانتاں گوں پر لچنت و پہ وتا یک نوکیں جاہ و مقامے ودی کن انت۔ خالق ارمان چہ نوکیں زمانگ ءِ شعری تب ءُ میل ءَ آژناگ انت۔ لچہ بہ بیت یا دستونک، ارمان وتی گپ ءِ گوشگ ءَ زانت، وانوک ءَ مان نہ گیشینیت۔ البت یکیں شعر ءِ تہا بازیں جستانی تکاں لیٹینیت ءُ وانوک ءِ سما ءُ دلگوش ءَ وار وار وتی نیمگ ءَ بارت کنت۔ وانشتی شایگانی، ساچشتی بود ءُ تجربہ کاری ءَ آئی ءِ اندری پگر ءُ ازم ءِ تہا پہتئی آورتگ۔ کمے اے شعراں دلگوش کن ات ءُ ارمان ءِ شاعری ءِ زید ءَ پہ دمانے وتی اندر ءِ شعر دوستیں دیوانگ ءَ ویل بکن ات کہ خالق ارمان چی گوشیت کہ زہیراں باتن ءَ اوسپان کرتگ، زہیراں باتن ءَ اوسپان کرتگ کہ انچو مردمے شام ءَ بداریت۔ یا کہ دور ءُ زمانگ کوہنیں گدا چون ازتکا، مرچاں مردم جند ءِ تہا درکپت نہ کنت۔ مرچاں مردم جند ءِ تہا درکپت نہ کنت۔ او زہیر کرام کننت کوکوانی درگاہ ءَ۔ زہیر کرام کننت کوکوانی درگاہ ءَ، کپوتے کئیت ءُ وتی ستکگیں لداں چاریت۔ گوں ہشکیں دستاں کجا سرگراں بگوش ارمان۔ گوں ہشکیں دستاں کجا سرگراں بگوش ارمان۔ اے وہد زہگ ءِ وڑا کئیت ءُ کیسگاں چاریت۔ وہدے گنوک زاناں وتی چہرگ ءَ نہ جنت۔ وہدے گنوک زاناں وتی چہرگ ءَ نہ جنت، دزمالے تئی جتائی ءِ دیما پتاتگے۔ مانگیشتا منا گوں ہمے رنگ ءَ زندگی، بندیکے چو کپودر ءِ پاد ءَ پتاتگے۔ دوستاں، خالق ارمان شاعری ءِ زیبائشتی لوٹ ءُ آئی ءِ ازمی گزراں زانت۔ ساچدر لبزانکی گل مکران ءِ اے گامگیج ستا کرزیت کہ توانا ءُ توانگریں پگرے دیما آرگ ءِ ردے بنداتی کتگ، کتاباں چاپ کنگ ءَ انت۔ چریشاں ہمے امیت دارگ بیت کہ دیمترا انچیں لبزانکی ساچشتاں پہ سنجیدگیں وانوکاں سر کننت، آہاں پہ دمانے جیڑگ بہ پرماہنت۔ دوستاں، اش ات مئے مرچیگیں سرحال دریا سبزیں بازارے، خالق ارمان ءِ شاعری ءِ باروا، بلکیں آئی ءِ کتاب یک پجارے ات، آئی ءِ شاعری ءِ نہ، شاعری ءِ سرجما کہ استیں آئی ءِ سرا پٹ ءُ پول کنگ لوٹی، چار شبین، چیدگ، اے سجہیں چیز چارگ لوٹاں۔ خالق ارمان وتی شاعری ءِ تہا یک مزنیں دنیائے کہ استیں ودی کنت کہ ندارگ کنگ کرزی۔ شما انگت ءَ اگاں مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی الما سبسکرائب بکنیں، وتی دوست ءُ سنگتاں گوش شنگ ءُ تالان بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باوٹ ات۔ History maker Balochi.